آزمانک، تانگہ والے برات۔ نبشتہ کار سعادت حسن منٹو۔ رجانکار عطا اللہ کتانی۔ سید غلام مرتضی جیلانی منی سنگتے، وانندہ مردمے، مدام منی کرا کئیت، داں دیرا نندیت، مجلس کن۔ یک روچے من گوشت کہ شاہ صاحب، گوں ما مرچی وتی زندے یک وش و تامداریں کسہ یے بگوش۔ شاہ صاحب ءَ مزنیں ٹہکے جت و درائینت کہ منٹو صاحب، منی زند ءَ وش و تامداریں کسہ سک باز انت۔ وڑ وڑیں گپ منی سرا گوستہ، کجام کسہ ءَ گوں تو بیاراں؟ ہما کہ ہنی ہنی تئی دل ءَ آیگ انت۔ من گوں۔ شاہ صاحب ءَ بچکندت، منی ہیالاں تو منا یک نیک و پہریزگاریں مردمے سرپد بئے، بلے تو چو سرپد بہ بئے کہ من پریں 10 سال ءَ شپ و روچ شراب دل ءِ مئیل ءَ چو آپ ءَ تنگتہ۔ ہرچی کہ منی دل ءَ لوٹتہ، من کتہ۔ نوں چیزے مدت انت کہ من دل چہ ہر چیز ءَ ششتہ، پمیشکا وتی پیسری درستیں ہیل و عادت یلہ داتگاں۔ من جست کو، تو سور کتہ؟ من 5 سال انت کہ لاہور ءَ نشتگاں، اگاں من سور بکتیں ترا الم ہال رستگا۔ بزاں تو انگا لنڈ و باڑا ئے؟ جی ہو، حیرانی گپے۔ شاہ صاحب ءَ سارتیں گینے کشت و گوشت، بیا گوں ترا کسہ یے گوشاں۔ ہمے کسہ ءَ نبشتہ بکن، بلکیں ترا 4 کلدار رسی۔ چونایا من زر ءَ سک گٹتاں، بلے من انگا گوشت کہ شاہ صاحب، منا زر ءِ حاجت نیست، بلے تو کسہ ءَ بیار، من پدا بریں تئی کسہ آزمانک ءِ کالب ءَ کئیت یا نئیت۔ بلے من گوں تو اے قول ءَ کناں کہ تئی کسہ اگاں آزمانکے بوت، گڑا چہ ہمے آزمانک ءَ ہرچ زرے رسی، درست تئیگ انت۔ شاہ صاحب ءَ کندت۔ بل یار، من وتی زند ءِ گوستگیں وہد و پاسانی قیمت ءَ نہ لوٹاں۔ شما آزمانکار عجب تبیں مردمے۔ کسہ ءَ گوشدار، تو بزانئے و کسہ بزان۔ منا نہاد و قیمت ءَ کار نیست۔ چہ شاہ صاحب ءِ گپاں زانگ بوت کہ آئی ءَ منی زر و پیسہ ءِ گپ وش نہ بوت، پمیشکا من نہاد و قیمت ءِ باروا دگہ گپ نہ جت۔ من گوشت، شریں، تو کسہ ءَ بندات کن۔ شاہ صاحب ءَ چہ منی سگریٹ ءِ پارکیٹ ءَ سگریٹے کشت و بن دات۔ من حیران بوتاں کہ 4-5 سال انت شاہ صاحب ءَ را یک روچے ہم دانگے سگریٹ ءِ کشگ ءَ من نہ دیستگ ات۔ من گوں حیرانی ءَ جست کت کہ شاہ صاحب، تو سگریٹ کش ئے؟ سگریٹ کہ شاہ صاحب ءِ لنٹانی سرا ایر ات، یک عجبیں بچکندے درا بوت۔ منٹو صاحب، تو وتی تیوگیں زند ءَ انچو سگریٹ نہ کشتہ، انچو کہ من کشتہ۔ مرچی تو انچیں گپے جت کہ منی دست وت سرا وت سگریٹ ءِ پارکیٹ ءِ نیمگ ءَ دراج بوت۔ ویسکی است تئی گورا؟ ہئو، در کئے۔ گڑا یک پٹیالہ ءِ پیکے من 10 سال ءِ روچیگ ءَ پروشاں۔ مرچی تو انچیں گپ جنگا ئے کہ من و منی تیوگیں بدن گوشے زند ءِ گوستگیں روچاں سرگردان انت۔ من الماری ءَ ویسکی ءِ بوتلے کشت و پٹیالہ ءِ پیکے جوڑ کو۔ شاہ صاحب ءِ دیما ایر کو، آئی ءَ پیک ءَ گٹے گپت و پدا گوں آستوک ءَ وتی لنٹی ساپ کتاں۔ پدا من ءَ گوشتی کہ آ نوں کسہ ءَ گوش دار، بلے اے بوتل ءَ نوں چیر دے۔ من ویسکی بوتل چست کت و الماری ءَ ایر کت۔ واتر بوتاں داں گنداں شاہ صاحب دومی سگریٹ ءَ روک کنگا انت۔ من کرسی چست کت و آئی کرا جت، آئی ءَ بچکندت۔ بلے آئی ءِ بچکند ناتوانیں بچکندے ءَ، گوں ہمے ناتوانیں بچکندگ ءَ آئی ءَ وتی کسہ بندات کو۔ اے کسہ کہ مرچی من گوں تو آرگا آں، کساس 10 سال پیسریگیں کسہ ئے۔ آ وھد ءَ منی گیشتریں سنگت سیر و آباد ءِ واہند بیتگاں۔ باز شریں مردم اتاں، ہر روچ شراب، شباب و کباب ءِ دیوان ءَ۔ اے دیوان ءِ تہا ابید ءِ منا دگہ بازیں سنگت و دوستاں شراب ءَ ابید شباب ءِ ہم حاجت بو، گڑا آ وڑے نہ وڑے وتی حاجت پورا کت۔ مدام منا ہم ہمے گوشت کہ تو ہم بیا وتی دل ءِ ہینار ءَ بپروش، بلے من مدام گپ گار کت۔ منی دل ءَ لوٹت کہ من ہم گوں مہگونگانی ملگوراں لائب بکناں، جنکانی نرم و نازرکیں لنٹانی پکاں بگراں۔ من چہ شاہ صاحب ءَ جست کت، تو سور چیا نہ کتہ؟ شاہ صاحب ءَ پسو دات، راستیں گپ اش انت کہ اے بابت ءَ من کدی پکر نہ کتہ۔ پرچا؟ بس، ہچبر ہیال نہ اتکہ۔ شاہ صاحب ءَ وتی سگریٹ اشٹرے ءِ سرا تہا کشت۔ دوستیں منٹو، من باز جہد کتہ کہ وتی دوست و یلانی شراب و دیوان ءَ شراب ورگ ءَ ابید ایدگہ شگلانی تہا مہ کپاں۔ بلے اے کمبختاں یک روچے منا رد دات، رازی کت ئے کہ یک دلارے شوہاز بکناں و جنکے بلوٹائیناں۔ ما چار سنگت ایں۔ وھدے چہ پلیٹ ءَ در اتکیں گڑا یک تانگہ والہ یے کہ منی پجاروکی ءَ گوں ما گندگ ءَ کوکاری کت کہ شاہ جی، شاہ جی بیا اینگو۔ ما چاریں سنگت تانگہ ءَ سوار بوتیں۔ ہمے وھد ءَ من ءَ باور بوت کہ شراب ءِ ہمراہی ءَ شباب ءِ بوگ المی اِنت۔ ما گوں درستیں شری کیسگ ءَ کت ءُ تانگہ والہ ءِ گوش ءَ ہلوت کت کہ جنکے ءِ بندوبست ءَ بکن۔ گوں منی ہمے گپ ءِ اشکنگ ءَ گوں تانگہ والہ گڑ ات۔ آئی ءَ باور نہ بوت کہ من ہم اے وڑیں سبکیں ہبر کناں۔ وھدے من دومی رند ءَ یکیں ہبر گوشت کہ من پکائی ءَ جنکے درکاریں، گڑا آئی ءَ گوں من ادب ءِ سرا گوشت کہ شاہ جی، تئی حکم سر ءُ چماں، من حاضراں۔ انچیں وش اندام، ڈولدار ءُ اسپیتیں جنکے کاراں کہ تیوگیں عمر ءَ من ءَ یات کن ئے۔ تانگہ والا شو۔ ما پدا وتی فلیٹ ءَ اتکیں۔ بیگاہ ءِ وھد ءَ نوں تانگہ والہ ءِ ودار ءَ کہ کدی کئیت۔ ما تاں دیراں ودار کو۔ دل ءَ وڑ وڑیں ہیال آیگ ءَ ات کہ آ چونیں جنکے بی، باریں پیریں ڈیکے بی، نیامی عمر ءِ جنکے بی، چون بیت کہ شوم بازار ءِ جنکے بیاری۔ ما بازیں ودار ءَ دم برت، گڑا پتائی ءَ لیب کو۔ شپ ءِ 12 بج بوت، ما وھدے یکین بوتیں ڈن ءَ در اتکیں، داں ہما تانگہ والہ ایں اتکا۔ اپس ءَ سابک جنان ءُ پیداکیں، پشت سیٹ ءَ جنینے نشتہ۔ سرد پاداں برکہ ءِ تہا انت ءُ پیداکیں۔ منی دل ءِ دریکگ گیش بوان بوتاں۔ تانگہ والہ ءَ من ءَ گوشت کہ شاہ، ہما مال ءِ نیمگ ءَ من شتگاں، آ من ءَ دست نہ کپتہ، دگہ یک مالے دست کپتہ، بلے بازیں جنجال ءَ پد۔ من تانگہ والہ ءَ را 5 کلدار دات۔ پدا ما چاریں سنگتے پکر ءَ کپتیں کہ نوں برکئی جنک ءَ کجا بہ بریں؟ وتی فلیٹ ءَ روگ وَ شر نہ انت، ہمساہگ وش نہ باں۔ ایندگہ پجاروکیں مردم ہلوت ءُ سک سک کن انت ءُ گپ دیر رو۔ پمیشکا ما سوڑ ءَ کت کہ وتی سنگت رحمان ئیگ ءَ رواں۔ شپ ءِ 1 بج ءَ ما گوں برکئی جنین ءَ رحمان ءِ لوگ ءَ سر بوتیں۔ باز دیراں ٹکگ ءَ پد آئی ءَ دروازگ پچ کو۔ کمبل مان پوشتگ اتی ءُ گپ گمان ہمیش ات کہ تپیگ ءَ۔ من تیوگیں کسہ نرم نرم ءَ گوں آئی ءَ من گوشت، آئی ءَ ہم نرمیں گالواری ءَ گوشت کہ شاہ جی ترا چی بگوشاں، منی کوٹی پہ تو قربان انت، بلے تو چوں ہم سرپد ئے کہ ہمے ماہ ءِ 20 تاریخ ءَ منی سور انت، منی وسر کمدا انت، آئی موجود بوگ ءَ اے وڑیں کارے کہ تو کنگ لوٹ ئے چو بی؟ یک شریں دمانی ءَ پد منی سر پر نہ بوت کہ من آئی ءَ چی بگوشاں، بلے کمے دیر ءَ پد من ءَ ہبر دات۔ یار تو ہم چٹیں ناسرپدی ئے۔ وتی وسرک ءَ نیمگے راہ بدے۔ ما ہمینچو دور ءَ تئی کرا اتکیں تو کمے اوں ریا ءَ گٹ نہ بئے۔ 20 تاریخ ءَ تئی سور انت، بلے منی سور مرچی انت۔ اے منی بانوریں برکہ ءِ تہا تانگہ ءَ نشتہ۔ ترا کمو ہم سنگتانی ہیال گور نہ انت؟ رحمان ءَ منی سرا بزگ بوت، آئی ءَ وتی وسرک چہ واب ءَ پاد کت ءُ تپ ءِ درمان ءِ زورگ ءَ ڈن ءَ دیم دات۔ نزیک ءَ درمانانی دکان نیست انت، بلے ہر جاگہ کہ ترا درمان رسیت، برو بیار۔ وسرک شریں بچکے ءَ۔ درمانانی نسخہ ئے زرت ءُ چماں لتاراں بوت ءُ شو۔ آئی ءَ تانگہ ہم مہم نہ کت کہ آئی ءِ تہا برکئی جنینے نشتگ ءَ۔ ما پکر کت کہ زیادہ ہی مچی میڑی شر نہ انت، ہدا مکنت کہ دگہ سنگتے دگہ جاک ءُ سلواتے بکن۔ من ءَ رازی کت ءُ پدا ما تانگہ ءَ رویں۔ ما دگہ 5 کلدار تانگہ والا ءِ دستا دات، بلے آئی ءَ برکئیں جنین ایر کت ءُ گوشت، واجہ برکئیں جنین ءِ فیس ءَ ہم بدے۔ چنچو؟ من جست کو۔ 25 کلدار۔ من چہ وتی کیسگ ءَ 5 کلداری نوٹے کشت ءُ دات۔ برکئی جنین من وتی سنگت ءِ کوٹی ءَ آورت ءُ رحمان تپی ات۔ آ شت دگہ کوٹی ءَ وپت۔ ما داں دیراں برکئیں جنین پوش ءَ گوں گپ ءُ رپ کت، ناں کہ آئی ءَ منی گپانی پسو دات ءُ ناں کہ وتی برکا لیٹینت۔ من بیزار بوتاں۔ آ اے کش ءُ آ کش ءَ سرینت، اے کش ءُ آ کش ءَ سرینت، بلے ہچ پہ ہچ۔ گڈسرا من زور ءُ زبردستی آئی ءِ برکا لیٹینت۔ وہدے من برکا لیٹینت، من حیران بوتاں، آ جنینے نہ، یک بگائی ءَ۔ من چہ زہر ءَ ترکگی بوتاں۔ چہ آئی ءَ جست کت کہ اے چہ لٹگی ئے؟ بگایا چو جنین ءِ گالوار ءِ وڑا پسو دات، من تانگہ والے براتاں۔ شاہ صاحب ءَ گوں ہورکیں چماں منی نیمگ ءَ چارت۔ منٹو صاحب، چہ ہما روچ ءَ پد منی دل نوں ہچ نہ لوٹیت۔